یا رسول اللہ، من چہ تئی مبارکیں گوہر گواریں زبان ءَ باز حدیث اشکناں۔ شر پہ دل و جانش ہم گوش داراں، بلے انساہ، ہر اشکتگیں ہبرے پدا ما بیحال کناں۔ قال ابسط رداءک، فرمان کو وتی چادر چیر گیج۔ چادر چیر گیج، ما چادر پچ کو، فبسطته۔ قال فغرف بیدیه ثم قال ضمه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چنک جتو، میں چادر تا مان کرتو، پد فرمان کو اشر گوں وتی سینگ بدر۔ فضممته، ما اشرا وتی جانا داشت، فما نسیت شیئا بعده۔ اللہ اکبر۔ فرمان کہ فما نسیت شیئا بعده، چہ تو رند گڑا، نوں گڑا ابو ہریرہ ایش، چہ تو رند گڑا ما ہچ چیز بے حال نہ کرت و ہچبا ہم بے حال نہ کرت۔ چہ ادا معلوم بوت کہ صحابہ کرامانی تہا ہر یکے ءَ را یک خاصیتے اللہ پاک ءَ داتت۔ و چہ ہما خاصیت کہ اللہ رب العزت ءَ اے بزرگواران ءَ داتت، یک خاصیتے ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ ات کہ علمی شد و گژن، ہما پیم کہ پہ گنوکی کشتت کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان یک دمانی گران گر نہ بوت۔ پمیشا فرمان کن کہ اولی روایت ما شما دی، یلزم رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشبع بطنه ویحضر ما لا یحضرون ویحفظ ما لا یحفظون۔ آ چیزے کہ ابو ہریرہ یاد کو، آ واجہان یاد نہ بو کہ دیوان تا موجود نہ ات۔ بس اذان دیری ات، جماعت دیری ات، جمعہ نماز دیری ات، یا ہما وقت اتن کہ وتی کارش یلہ کرتن، ابو ہریرہ دگہ ہچ کار نیست۔ آئی ہچ دگہ کار دست نہ جت۔ دگہ کار دست نہ جنگ برکتا مرچی ابو ہریرہ رضی اللہ عنہ حال و شرف و اعزاز اے بو کہ امت تہا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بنیاد و مرکزاں علم، صحابہ کرام تہا ابو ہریرہ۔ چیا کہ وقتی کہ اللہ پاک ابو ہریرہ رضی اللہ عنہ را ایمان نصیب کو، چہ آئی بعد گڑا ابو ہریرہ رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارا ہنچو نشت کہ اگہ دمانے پہ انسانی تقاضائی پاد اتیں، دلگوشی ہمین گرت کہ بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائینی تو منا سر نبی۔ پمشا ما شما دی یک روایتی تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ را جست کو ہم باقاعدہ یک ارشاد فرمانی کو، پدا گوشتے کہ رسول اللہ منا تی ای علمی ذوق و شوق کہ وقتی من دیست من گو بلکہ تو اولی سوال کنوک تو بے، بلے دگری بو۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارا سند دا باقاعدہ ای چیزے کہ ای طالب علم، علم طلب تہا خاص و خالص و مخلص انت و ای علم کاری تو داری تو دنتی۔ پمشا آ کسانا کہ قرآن و سنت دشمنی ہست و رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا چہ وتی شومین و کورین چما پہ بے بلاہش بات و الحمدللہ چو نہ، پہ عیبی نگاہے چارانت، گڑا آئینی اولی چم و نظر ابو ہریرہ رضی اللہ عنہ سرا کپی۔ چیا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ای تمام حدیث محفوظ کرتاں و صحابہ کرام تہا نیست کسی کہ حضرت ابو ہریرہ بگوشی کہ تو ای گپ تی اشتباہ و ای گپ حدیث نہ ایں، آ حدیث نہ ایں، آ حدیث نہ ایں۔ چیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ ارشاد فرمائینتت، 100 فیصد ابو ہریرہ تنہا نہ، 100 درصد ایوک نہ، دگہ صحابہ ہم ہستتاں۔ اصحاب صفہ یا دگہ انچیں مہمان، دگہ مردم و ہمے گپانا آ دگران روایت کرتا۔ بلے انصار و مہاجرین وقتی کہ نوبت و باری کیتیں کہ کے چہ اشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا وقت و ناوقتا گیشتر موجود اتن، گڑا فرمان کہ ابو ہریرہ کہ آ گڑا من اتوں۔ من اتوں کہ من نہ زمینداری اتوں، نہ تاجر و دکانداری اتوں، نہ ملک و میراث واہندے، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان و محضر نندوک و ہمیشہ اللہ رسول فرمانانا یادداشت کنوک اتوں۔ تو اے ہم یک علم راہ و رہبندے کہ علم کہ رست گڑا آرا گار بوگا مہل۔ گار کہ بوت گڑا یک نعمتے چہ تئی دستا شتا۔ اللہ رب العزت کوتاہی اندر وس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔